جی ناظرین، بلڪل سڄي سنڌ جي لاءِ نواب شاهه ۾ ماهنور بلوچ اسلام آباد پوليس سان جيڪو تشدد ڪرڻ، تشدد عمل خلاف جو نواب شاهه ۾ سياسي سماجي بلوچ جيڪو نوجوان جيڪو معنيٰ ريلي ڪڍي نواب شاهه پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪرڻ گئے ته فولا کنو اي ڇا گوشگا؟ السلام علیکم۔ ما جيڪو سي، جيڪو اسلام آباد ام شفا جيڪو آڌي رات ام نياڻي بلوچين سرا جيڪو ظلم ڪيش، ہمائي خلاف ما ہر ذات ہندا آوار بیوں، بلوچ، بروہی، سندھی، ہر ما آوار بیوں۔ اسلام آباد پولیس جيڪو ناجائزي ڪيو، ہمائي خلاف ما دراتوں، ما چیف جسٹس ۽ اعليٰ قيادت جيڪو وتي بالا نشتياں ہمار ما اپيل کنوں ته برائے مهرباني، برائے مهرباني شانگ انصاف آ کنے۔ رحيم، جي سائين، جي شما جي ديد پوزيشن جو بلوچ قوم آ گبيد آئين وري يکي جائز مطالبات آ، ڪو ناجائز مطالبات نه آ، وري معصوم چکانگ وري آ پرامن احتجاج تا نشتي آ۔ ہمائي سرا اچانڪ پوليس جيڪو ۽ آ ذهني طور تيار آ، خبر مئي بلوچ هي، همي مارا نتيجا ملي اسلام آباد۔ اسلام آباد اے دوران ہمگا سمجھے تو پاکستان سمجھو کوفہ بھی کپتی ہے۔ نا، من اوشے نشتگو۔ سجنا چی پیسرا من سردارانا گوشا، ہما کہ سردار وتارا بلوچ گوشا نا، کجے آ سردار؟ مئے گوار ماتانا روڈانا بچا جنگیا، مئے کسانی چکانا گار کتگا۔ کجے سردار؟ چی بلوچ سردار؟ اے دستاران، بلوچ والا دستاران بکشے، شما سردار نہیں ہے تا۔ آؤ، شما سردار نہیں۔ سردار وتی قوم واسطہ جنگ کا، وتی چکانا قربان کا، ٹکر ٹکر بھی وتی بلوچانا یل نہ کا۔ آنی تا اسلام آباد ٹی غلطو کاروائی کرینے، اسلام آباد نا پولیس ننے رنج مسنے، نن دا کاروائی نا سخت لفظات ٹی مذمت کینہ، دا گڑا ءِ برداشت کروفن، داتے کس اس بھی پاریسس، کس اس قوت اس اسلام آباد نا پولیس ءِ راہی کریسس، داتا خلاف داتے گرفتار کننگ کے۔ السلام علیکم۔ دومی نمبر تا اسلام آباد پولیس آ لعنت، جيڪو آ بلوچ نياڻي چڪا هيڪر ڪمزور سمجهرو ۽ ظلم کرا۔ پر مئي بلوچي سرا گوشاں کہ سردار جيڪو استي، مئي سردار جيڪو اسان مئي مار ڦيرا، مارا کساني شڪر هي سکال سردار مئي مزن آ، پر شايد مئي سردار زنده لاش آ۔ ڪو به قوم سردار نه اٿرا، ڪو به سردار يا همت نه ڏسرا، وري ڪي يا نياڻي هو مئي ہما ٹائم وري قوم مارا احتجاج کنیش، کال کنی بابا سڄو قوم ڪل نیشنل هاءِ وي بند بيرو شنو احتجاج کال کنیش۔ جي ناظرين، ڇا بلڪل نواب شاهه پريس ڪلب درا جيڪو مظاهرين جي سمارش ڪري هوي ٺونڪي ته اسلام آباد پوليس هم جيڪو مارنگ جو احتجاج ڪرام، پوليس جيڪا ايشر گرفتار کرا ہمیں عمل جو غلط ہے، ایشر مطالبو ہے جيڪو به ایشر ڪيس داخل بي رہا، ہم فل فور کاروائی کریں، ڪيس ختم بي، نه ته دومی صورت ہم ستا ہم احتجاج بي۔ کیمرہ ٹیم رمضان گواریا، امداد مغیری، وش نیوز، نواب شاہ۔